السلام علیکم دوستو۔ اردو دا ہک شعر ہے کہ ہم نہ ہوں تو زمانے کی سانس رک جائے، ہم نہ ہوں تو زمانے کی سانس رک جائے، قتیل وقت کے سینے میں ہم دھڑک جائیں۔ لالا، محبتیں دا کٹھ۔ اردو وچ پروگرام ہووے تے پہلا فلیکس تے ناں لکھیا کھڑا ہے، زمان کاوش، شہزاد ملک۔ فون آ ڳئے، سئیں سویرے آندے پئے ہو؟ میں جی سئیں پروگرام تے ہے۔ سرانے کنے اڳتے ایویں ٹپیو ہے بغیر ملے ہوئے نا، جیڑھا کجھ میں کریساں وت تساں ڄاݨدے تے ہیوے۔ اے دھمکی نہ ہئی، اے محبت دی انتہا۔ میں آکھیا جے ٹپے ڳیوسے تاں، آکھیا میں ٻئی ڳالھ کوئی نہیں کریندا، فون بند۔ اساں اتھوں ٹری ہیں، اساں اتھوں نکلدے پئے ہیں۔ چلو ٹھیک ہے، جے ویلے پہنچو تساں کتھوں نیڑے آئے ودے ہو تے مس ٹلی مرائے چا۔ چلو اساں آکھیا یار کال نہیں سے کریندے تے مس ٹلی وی نہیں سے مریندے جیویں انہیں آکھیا۔ اساں جو ہی پمپ دے سامݨے پہنچے ہیں، جوان روڈ تے کھڑے انتظار کرے پئے۔ یار کتھاں اساں اڄ دے نوجوان تے کتھاں ہک سنجیدہ شخصیت، ہک بزرگ شخصیت، ہک صاحب عروض، صاحب اسلوب انسان، او انتظار کریندا کھڑے۔ اے اوندا چھوٹا نہیں، اے وݙا پن ہے۔ صراحی سرنگوں ہو کر بھرا کرتی ہے پیمانے۔ اور اوں بندے نے یکدم پیمانے بھرے، محبتاں ونڈین۔ اچانک خبر ملی ہے کہ سلیم عاقل اتھوں روانہ تھی ڳئے۔ ایویں ݙانگ سرے تے لڳی۔ یار، ہݨ میں جیڑھے آندا پیا ہم، میں کہ سلیم عاقل ہووے ہا تے پاݨی پیو۔ یقین منو، اتھے ہی ہن پاݨی پیو۔ ساکوں ہݨ دھمکی کہیں نہیں ݙتی۔ اے او لوگ ہن جنہاں نے دلاں دے اتے حکومت کیتی ہے، اور حکومت کرݨ واسطے انہیں کہیں کوں مجبور نہیں کیتا، او پیار ونڈے۔ ہم نہ ہوں تو زمانے کی سانس رک جائے۔ اے او شاعر لوگ ہن جنہاں نے، اے او نباض لوگ ہن، اے او شعور دی ڳالھ کرݨ والے ہن کہ محبتاں ونڈو۔ او انہاں دی شاعری ہووے، او انہاں دا مل ٻہݨ ہووے، جیویں او شعر ہے نا کہ ہم مصور شجر بنائیں گے، پھر پرندوں کے گھر بنائیں گے۔ وہ جو زخمی ہے اڑ نہیں سکتی، ایسی چڑیا کے پر بنائیں گے۔ شاعر اتھاں ڳالھ کردا ٻیٹھے۔ سلیم عاقل کنے جیڑھے ویلے وی ٻہوں ہا، شہباز مہر وی ہووے ہا نال۔ تے سلیم آہدا، یار، جیڑھے جڑیا دوست آندا پئے نا، اوں دوست دا لتاں نہ چھکو۔ اوں دوست کوں اے نہ آکھو، یار، تیݙا شعر بے وزن ہے۔ پہلی دفعہ سٹیج دے اتے آیا کھڑے تے کیا اساں اوکوں غالب آکھوں؟ یار، آیا کھڑے، اوندی ہمت ہے۔ اساں جیڑھے پہلی دفعہ ویندے، اساں لتاں کمبدیاں کھڑے ہیں۔ یار، اوکوں تھپکی ݙیو، اوکوں آکھو، شاباش نوجوان۔ یعنی ایں مزاج دا انسان ہے۔ جیڑھے ویلے انہیں دوست آہدے کھڑے کہ کھینچا تانی ہوندی ہے شعراء دے وچ۔ اوں کھینچا تانی دے دور دے وچ ہک شخص ٻالاں دی تھپکی ٻیٹھا ݙیندے کہ یار ٹرو، یقیناً شعور دی ڳالھ ایہے کریسن۔ جتھاں لوک بندوق چائی کھڑن، اساں تساں ٻہہ کے رات کوں جاڳ کے ادب کریئیٹ کریندے ٻیٹھے ہوندے ہیں۔ اے او سلیم عاقل دا پیغام ہے کہ محبتاں ونڈو، بے شک اساں ایں دنیا توں چلیا ونڄݨے، لیکن او وی جیڑھا محبت دا اساں اتھاں رہا کے ویسوں، یقیناً پہلے او پودا ہے اور او درخت ضرور بݨسی، آوݨ والے نسلاں کوں چھاں ضرور ݙیسی۔